او ڳیا کھݙے اچ ڳیا۔ ہیلو جی، تو ویور السلام علیکم، امید کریں سارے ویور خیر خیریت نال ہوسو۔ اڄ ݙیکھ سارے نویں چھوٹے جیہے پیارے جیہے خوبصورت جیہے ولاگ دے وچ تو خوش آمدید۔ تو ویور اڄ دی زبردست ویڈیو سٹارٹ کرݨ کنوں پہلے سارے چینل کر کے لائک، سبسکرائب تے شیئر ول سٹارٹ کریں۔ اڄ دی بڑی اڄ مزیدار جیہی ویڈیو، جیویں کہ تہاکوں تھمب نیل ݙیکھ تے آئیڈیا تھی ڳئے کہ اڄ دا ولاگ اساں کتھے بݨاوݨ والے سے، تاں ولاگ سکپ نہ کرے، ولاگ پورا پورا ݙٹھا کرو، کیونکہ آڈینس ریٹینشن ودھسی تاں یوٹیوب سارے ولاگ کوں اڳوں تے پش کریسی۔ تاں سب توں پہلے ولاگ اگر ݙیکھو، اگر کلک کر وی ݙتے وے، تاں برائے مہربانی پورا ݙٹھا کرو، یا تاں ݙٹھا نہ کرو، یا ݙٹھا کرو تاں پورا ݙٹھا کرو، کیونکہ ساری عزت ہوندی ہے تھوڑی جیہی، کیونکہ یوٹیوب کوں وی پتہ لڳے کہ یار اے ویڈیو اپلوڈ تاں کریندے، انہیں ویور ہی کجھ دل نال ݙیہدن، دل نال فل ویڈیو واچ کریندن۔ جیویں کہ تہاکوں پتہ ہے شیری سٹار اپݨا ولاگ سٹارٹ کرݨ کنوں پہلے، ولاگ تاں خیر اڄ سٹارٹ تھی ڳئے، تہاکوں اپݨے علاقے دا موسم خوبصورت ویو کرویندے تے چیک کرو خوبصورت سورج اڄ ول نکتا کھڑے 12 وڄے۔ صبح صبح جیڑھی بارش تھئی ہے، ہلکی پھلکی کݨ مݨ تھئی ہے، تاں او ہݨ فی الحال ظاہر کائنی، کیونکہ جس ٹائم سجھ آ ویندے تاں ہر چیز خشک تھی ویندی ہے۔ تاں سویرے ہلکی پھلکی بارش تھئی ہے، سائیڈیں توں تساں ݙیکھ سڳدے ہو ہلکا ہلکا جھڑ اڄݨ وی موجود ہے۔ سویرے ماشاءاللہ ماشاءاللہ خوبصورت ٹھڈا ٹھڈا موسم، ٹھڈی ٹھڈی ہوا چلی کھڑی۔ تہاکوں میں کل پرسوں اتھوں دا ولاگ بݨا تے ݙکھایا کہ اتھاں کر کم رک ڳئے، لیکن کم ہک دفعہ ول سٹارٹ تھی ڳئے۔ چیک کرو تہاکوں اے دیوار کائنا ݙتی، اتھاں کر اس ٹائم ایرا لڳا پیا، جیڑھے ویلے تہاکوں میں اتھوں دا ولاگ کر تے ݙکھایا، لیکن اڄ ایݙو چویڑے والی پوری دیوار مل ڳئی ہے، یعنی کہ اے ایکوں خود بند کریسن اتے تے، انہاں لنٹر پا ݙتے نے، ہیکوں اتے تے ول اسریسن۔ تاں تہاکوں ڄلداں اݙو دا ماحول ݙکھینداں، اڄ ٹرالیاں لڳیاں کھڑیاں، بھراں پیندے پن تے نواں رستہ کڈھیندے پن سارے گھر والی سائیڈ کنوں۔ تاں تہاکوں ڄلداں او وی ݙکھینداں کہ او کیویں کڈھیندے پن۔ چیک کرو، فرنٹ بلیڈ لڳا کھڑے، ٹرالیاں آندیاں پن۔ اے ساݙی ہی ڳلی کنوں رستہ بݨیندے پن، گھاہ شاہ کپوا گھدے نے۔ تہاکوں ڄل تے اتھوں دا وی ویو کروینداں۔ تے کل ایکسیویٹر ساݙے سریں ہی کڈھ سٹیے، یعنی او ایرا مریندا پیا کھݙا تے پاڑ تاں نکھتی ہے، او ساݙا سریں ہی منڈھوں نکھتا پئے۔ او چیک کرو، تہاکوں اتھاں وی ڄل تے ویو کروینداں۔ باقی فی الحال واسطے اوݙے ونڄݨ کنوں پہلے ساݙے چینل کر کے لائک، سبسکرائب تے شیئر ول سٹارٹ کریندے پیارا جیہاں ولاگ۔ میسی فرگوسن نہیں چڑھدا پیا۔ کر لیتے ہیں۔ چیک کرو، بھراں پیندے پن، ٹرالیاں اے آیاں کھڑیاں، اتھوں فرنٹ بلیڈ نال سدھا تھیندا پئے، اے سارا بݨیندے پن چارہ، کیونکہ چارہ اتھوں نکلݨے نا، باقی ڳلیاں ساریاں تنگ۔ جیڑھی تہاکوں وچلی ڳلی ݙکھائی ہم، او تاں ہے اصل ڳالھ تنگ، کافی دفعہ تساں ولاگ دے وچ ݙٹھی ہے تے بھاویں نہیں ݙٹھی۔ اے ہݨ پروں کمرہ بݨیندے پن، جتھاں کہ بندہ سمسی، نگرانی کریسی، اے کم فائنل ہے۔ صرف انہاں دیاں چھتاں تے پائپ وچ سٹݨے ہن۔ I think 2، 2.5 month دا ٻیا وی کم ہے، جیڑھی سپیڈ نال اے کریندے کھڑے ہن، تاں کم از کم 4 مہینے ٻئے لڳ سڳدے ہن۔ لیکن وچ چھٹیاں وغیرہ کر تے اے ہر چیز کڈھ تے کم سے کم 6 مہینے کنفرم اتھاں کر لڳ ویسن۔ ایکسیویٹر وی موجود ہے، ٹرالیاں توں ٹرالیاں آندیاں پن، چیک کرو۔ باقی کم دعا کرو جلدی فائنل تھیوے، کیونکہ وستی ساݙی ٻہوں اڄڑی پئی ہے تے سارے رستے کچے تھئے پن۔ تہاکوں ویو کروینداں اتھاں کر ڄل تے، تے او درخت نکھتا وے، او وی تہاکوں ݙکھینداں۔ فی الحال واسطے ݙیو اجازت۔ اللہ۔ ویور سریں ہی سارا اتھوں کر کڈھ سٹیے نے، اے چیک کرو، پاڑاں نکھتیاں پن ہوندیاں۔ ایکسیویٹر ماریے نے، سارے دا سارا سریں ہی منڈھوں کڈھ سٹیے نے۔ تے او ولا اساں وی چروا سٹیے۔ تے سریں ہی ٻکریاں دا فائدہ تھی پوندا۔ سردیاں دے وچ او ٻکریاں شوق نال کھاندے ہن، لیکن ہݨ پتہ نہیں کتھوں کھوسن۔ کہ ذرا سرائیاں پچھلی میں پرفیکٹ ویڈیو بݨائی ہے، تساں چینل وچ ونڄ تے چیک کر سڳدے ہو یا میں لنک بایو ڈسکرپشن دے وچ ݙے ݙیندا، تساں ونڄ تے چیک کر سڳدے ہو۔ ہیں سرائیں تے میں چڑھ تے کافی دفعہ ویڈیو وی بݨائن تے ٻالیں جیڑھا میکوں تنگ کیتا، او لنک میں ڈسکرپشن وچ انشاءاللہ ݙے ݙیساں، تساں چیک کر گھنو۔ کہ ذرا سرائیاں تے او صرف ہک ایکسیویٹر دا پنجہ لڳݨ دی وجہ توں او سارے دا سارا ڈھہ ڳئے۔ چیک کرو، اتھاں گر وی پاڑاں ہن، اتھاں گر درخت ہن، لیکن انہیں سارا کلیئر کر تے اے ہݨ سارا بݨیندے پن رستہ۔ اے ساری ٻناں ہر چیز کلیئر، اتھاں گر پرفیکٹ روڈ بݨسی، فائدہ تھیسی تاں صرف ہنیں کوں تھیسی، کیونکہ زمین ہنیں دی ہے، سولنگ بݨی بݨی ہنیں کوں ملسی، ہر چیز ریڈی تھئی ہوئی ہنیں کوں ملسی۔ رل ڳیوں تاں اساں رل ڳیوں ہیں۔ ساݙی او سارا یعنی کہ جیڑھے وی پاݨی والے کھݙے ہن، جو وی چیز ہن، او ساریاں پوریج ویسن۔ باقی تہاکوں ڄل تے اے انشاءاللہ ماحول بݨ ویسی اتھاں، لیکن ٻہوں اساں جھلیسوں۔ یار میکوں ہک ڳالھ ݙسو، اگر اتھاں کر بݨ ڳیا کھݙے والا سسٹم، یعنی کہ جو گندا پاݨی ہوسی اتھاں ہوسی، تاں اے ساکوں ٻہوں ایݙو ایݙو ٹچ تاں کریسی، کیونکہ اساں وی ہیندے نال I think 100 fit, 50، 50 fit دے قریب ہی رہندوں۔ کیا خیال ہے؟ ساکوں ٻہوں ہوسی کہ نہ ہوسی؟ میکوں اے چیز ݙساؤ، اگر کہیں دے گھر دے نال بݨیا ہویا ہے اس سسٹم دا۔ باقی ٻی ٹرالی وی آندی پئی ہے۔ ٹرالیاں اصل ڳالھ ہے کچی جا ہے نا، اے تک ہن، لیکن اڳوں تے ہلی کوں پکیسن، کیونکہ وچ ویل ٻہندے ویندا تاں ٹریکٹر دا آڳا چا ویندے۔ اے چیک کرو، اتھائیں سدھا کریندے پن تے اتھائیں سٹیسن جی نہیں کوں۔ باقی تہاکوں ڄل تے کمرہ ݙکھیندوں، وݙا پیسہ لاتی پن، کمال پیسہ لاتی پن، یعنی کہ تھوڑا تھوڑا وچ وچوں کھادی پن، لیکن خرچہ کیتی پن۔ اے سارا بھراں پوسی ہیں دیوار دے برابر ہے، جیڑھی دیوار ݙتی کھڑی ہے۔ سارا بھراں پوسی، ول ایندی چوچیدار حویلی ملسی تے ول اے خوبصورت ماحول بݨ تے سارے کوں پیش کر ݙیسن۔ باقی تہاکوں ملدا میں تھوڑی دیر بعد، اوݙوں the view کرویندا، ایکسیویٹر ݙکھیندا اڄ تہاکوں۔ چس ہوسی، ولاگ دے نال جڑے رہسو۔ فی الحال کیتے او ڳیا کھݙے اچ ڳیا۔ او، او، او۔ اے اتنا کم کہیں کریندا پیا جتنا شور مچیندا پیا، ایکسیویٹر چاوے وے۔ ایکسیویٹر ٹرالی جو ڈائریکٹ مٹی چا تے سٹیندا پئے۔ ہیں؟ اتوں اتوں کم کردے پیو۔ ایکسیویٹر ٹریکٹر ٹرالی تے چڑھی وے۔ چیک کرو ویور، ہیں دیوار دے برابر سارا بھراں آویسی۔ اے تاں ولا ذریعہ کوں توں بچ ویسی ہیں۔ جس ٹائم دیوار دے برابر بھراں پا ݙیسن، ول اے چوکھا بچ ویسی۔ اے تاں ایویں آکھو، خالی دیوار دے برابر آیا کینی، جس ٹائم آ ڳیا تاں ولا تاں بندہ اتوں چڑھ تے ݙیکھسی کھڑا، لیکن اتوں چھت پیسن، جیڑھے سریے اتوں بچے کھڑے نا، اے سارے فل تھیسی مثالے کنوں، تے ول کم اوکے دی رپورٹ ݙیسی۔ چیک کرو کتنا اچا بݨا ݙتے نے۔ ہݨ روڈ، مین روڈ دے برابر اے کم کیتے نے کہ مین روڈ دے برابر ہیندے ایرے آون۔ اتوں مین روڈ سامݨے نظردی ہے برابر، کیونکہ گݙیاں وی نہیں آون نا۔ چیک کرو، تہاکوں کمرہ ݙکھاواں۔ اتنے سلیں ساݙے سرائیکیاں دا ہک پورا کمرہ اسر ویندے، جتنے ایرے اچ پئی کھڑن۔ ماراں ٹپا ایکسیویٹر تے۔ اوہ، اوہ، اوہ۔ ٹرالی ایکسیویٹر نال پچھوں تے چوی ویندی ہے۔ کریندا کیا کھڑے؟ مٹی ڈائریکٹ، پتہ نہیں ایندا او سسٹم کائنی جیڑھا جیک والا۔ تے اے والا خود ہی لہیندا کھڑے۔ باقی چینل کوں لائک، سبسکرائب تے شیئر کر گھنو یار۔ تہاکوں نیکسٹ ولاگز وی ہیں بارے انشاءاللہ ݙکھیساں تے تہاکوں چس ہوسی انشاءاللہ چس۔ لوکیں نال میں ہیں ڳالھوں نہیں الویندا پیا کیونکہ شور مچا کھڑے نا، ول او الیندن آہستہ آہستہ، انہاں دی آواز I think آندی نہیں۔ تاں ول اس وجہ توں میں انہاں نال ہالی گفتگو نہیں پیا کریندا۔ تاں میں آکھیا کیوں نہ اڄ دکان دی تھوڑی جہی دیر چھٹی چا کروں، اپݨے ویوریں کوں گاؤں دا حسین ماحول، اے کم تھیندا ہویا تے ہنیں کنوں کم میں آپ وی پچھداں۔ چلو رمضان شریف آندا پئے، اے 10، 20 ݙیہاڑے لا تے 20، 30 ہزار کٹھا کر گھنساں، 10 ݙیہاڑے 20، 30 ہزار، میں 2000 ݙیہاڑی ݙیسن، ݙیسن 2000 ݙیہاڑی، 2000 ݙیون تاں 20 ہزار بݨدے، 3000 ݙیہاڑی تے کم کریساں، میں کنے سکل کیا ہے؟ کر کیا سڳداں میں اتھاں؟ مزدوری کر سڳداں، یعنی کہ ݙیہاڑی ہے 1000 روپیہ۔ تاں او تاں خیر تھیوݨی نہیں ساݙے کنوں۔ باقی ایہو جی کوئی سکل کائنی جیڑھی 3000 ݙیون تے کم وی وی آئی پی ہووے۔ باقی انشاءاللہ اے کم کریندے ودوں، اپݨا یوٹیوب چینل گرو کرویسوں انشاءاللہ، انشاءاللہ زندگی باوفا۔ زندگی رہ ڳئی تاں شیرا ہک ݙینہہ تہاکوں سٹار بݨ تے نظرسی۔ میں ویوز اڄ تک نہیں ݙٹھے ویور، خدا دی قسم۔ کتنی ویڈیوز اپلوڈ کر گھدے میں اپݨے چینل تے، ونڄ تے چیک کرو۔ 120 پلس ویڈیو اپلوڈ تھی چکے ہیں میرے چینل دے اتے، بٹ ویوز اڄ تک میں نہیں ݙٹھے۔ کہیں ولاگ تے ݙو آندن، کہیں تے پنج آندن، کہیں تے چھی آندن، کہیں تے 10 آندن۔ 2900 ویوز حاصل کر چکے ہیں میرا چینل۔ منیسو 6 لکھ امپریشن، یعنی کہ 6 لکھ بندیاں کنے میرا چینل ہے پڄے۔ یوٹیوب کوں پش کیتے، بٹ لوگیں سپورٹ نہیں کیتی۔ لوگیں کلک کرݨ، کلک کوں نہیں آ ڳیا، اساں کروں مت وائرل تھی ونڄے۔ باقی سپورٹ کریسو، انشاءاللہ تہاکوں چس چویساں اپݨے گاؤں دے حسین حسین ماحول، حسین حسین وائب، حسین حسین جو وی اتھاں کر کم تھیندن۔ میرا گاؤں کوئی پرائم منسٹر والا گاؤں کائنی، یعنی کہ اتھاں کر نہ گاؤں دیاں کوئی رسم و رواج ہن، نہ شہر دیاں رسم و رواج ہن۔ میں تاں پریشان ہاں ایہو کہ اتھاں کر نہ ہی کوئی میلہ، نہ ہی کوئی سین ایسا ہوندے، ریئرلی، یعنی کہ سال دے دوران کوئی ہک ݙینہہ ایسا آ ویندے جیندے وچ او منا گھندن، لیکن اتھاں کر ایسا کوئی سین وی کائنی۔ میں تاں پریشان ہاں، گاؤں ہی کوں پتہ نہیں سݙیندے کیوں ہن۔ لوگ سارے ݙردن، ݙردے نہیں، خرچہ کرݨ کنوں ݙردن کہ یار او عید کوں وی ایسے طریقے نال سپینڈ کریندن عید کوں، جیویں عام ݙیہاڑاں گزردن عید۔ جسٹ نویں کپڑے پاتے، نماز پڑھݨ ڳیا پیا، ول آ تے جیرھا وی ملیا عید مبارک سئیں، ول ہوں توں بعد کہانی ختم، ول ڈیلی آلی روٹین۔ پکسی کیا، اگر رمضان آلی عید ہے، گوشت پکا گھدا یا نال کوئی مٹھا بݨا گھدا، ہوں پہلی ݙیہاڑ۔ لیکن جیڑھی ٻکر آلی عید ہے، وݙی عید، اوندے وچ تاں گوشت عام ہوندے، صرف او گوشت پکا گھدا، ول او ساݙی عید گزر ڳئی۔ کوئی میں پریشان ہاں، انشاءاللہ اگر ہیندے وچ آیوم اقتدار دے وچ، اگر رب سئیں عزت ݙتی تاں کجھ نہ کجھ جڳیساں ہیں علاقے کوں انشاءاللہ۔ زندگی رہ ڳئی۔ باقی خیر، چھوٹا جیہاں اڄ دا ایہو ولاگ ہا، اگر پسند آیا ہووے چینل کوں لائک، سبسکرائب، شیئر ضرور کریسو چا۔ ملسوں نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ دے اندر۔ فی الحال کیتے ݙیو چا شیری سٹار کوں اجازت۔ اللہ حافظ۔